अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी तफ़र्रद बिल क़िदम वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अरब वल अजम वअला आलिहि व अस्हाबिहि الذين اتبعوه وهم خير الأمم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا زما عزتمندو مشرانو کشرانو علماء کرامو اللہ دے زمنگا استاسو دا کیناستل الدلبار عالیہ کی قبول و منظور کی دا مدرسہ دا مولانا حیات اللہ ساجد صاحب او داغد ملگرو او داغد معاونینو اللہ دی دیل نورم ترقیور کی او اللہ دی حقیقی معنوں کے دا دین صحیح مرکز ہو گرزے بیان مختصری اور سو خبر کون بیان با انشاءاللہ رسو کی گی او مخ کے بیان شوی ام دے بیانون اصل کی آغا دیزا مرائی میں کارم نکئی یو سو خبر استاس روان دکدم قرآن کریم دا انقلابی کتاب دے او قرآن کریم دنیا کے انقلاب راوستو او انقلاب براولی محمد عربی صلی اللہ علیہ وسلم پریشانو چی دا قوم دا اصلاح بسکی گی رب کریم اغلی و دا سے ناشنا کتاب ورکر جا کتاب ہر زمانہ کے اللہ رب العزت دا انقلاب ذریعہ گرزولی دا و ہر زمانہ کے بعد انقلاب ذریعہ بھی صرف دمرا خبر دا عمر رضی اللہ تعالی عنہ فرمائی انما ينقض عرى الاسلام عروة عروة
اذا نشأ فی الاسلام ولم يعرف اذا نشأ فی الاسلام من لم يعرف الجاہلیہ. کم یو انسان زمانہ و دور د اسلام کے پیدا شو زمانے د جاہلیت نا واقف نو نو دیبا د اسلام یو کڑی راخلی او ماتئی بے. دا خبر میں دیلا اکڑا چی دین اسلام او قرآن غلط خلق پیش کرا نو دا آغا خلق پیش کرا چی دا قرآن کریم آیاتونو نا خبر نو چی دارا غلی سلدی نو پزاید دی چی دای صحیح لگول ہے غلط او لگول نو آغا زان ام گمراہ کر خلق گمراہ کر او دین اسلام بدنام کا. ورنہ قرآن کریم آغا انقلابی کتاب دے. امام مالک رحمہ اللہ وی لن يصلح آخر هذه الامہ الا ما اصلح اولها. ددی قوم درستنو خلقو اسلام صرف او صرف آغسیس گئی کم چے ددی قوم او ددی امت دڑنبنی خلقو اصلاح کرے وا. قرآن کریم صرف دا مدرسی کتاب نہ دے. قرآن کریم صرف دا عالم کتاب نہ دے. قرآن کریم صرف دا طالب کتاب نہ دے. قرآن کریم دا اسمبلی دستور دے. قرآن کریم دا ملک نظام دے. قرآن کریم دا ملک نظام کے دو سرسرا دا تمام وطن او دا تمام زمک او دا تمام دنیا دا پارا نظام دا خلافت دے. او دارا لے گلے اللہ پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم تا بیا پاخیر کے دا تمام انبیاء و نرستو چکل محمد عربی رضی نتا قیامت کتاب دے. نیو دور دا دینا مستغنی دے. نیو فرد دا دینا مستغنی دے. نیو معاشرہ او قوم او چکل زان دا دینا مستغنی گنی نو آغا با دا جہالت کند و تفریوزی و آغا جہالت بپاغا کے رازی کم جہالت ہی چیز قرآن کریم نروان دیو. محمد عربی صلی اللہ علیہ وسلم داغا پریشان حالی اللہ ذکر گئی. رب کریم فرمائی وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى. وَمَحْبُوب امند تعالیٰ اللہ ضَالًّا حیران او پریشان اصلاح قوم کے امند تعالیٰ ربستا حیران چدد قوم اصلاح بس کی گی. فہدا قرآن کریم درلا رب کریم درکد ہدایت کتاب آغا ہدایت اگورا سناشنا ہدایت رازی در رب کریم. قرآن کریم کلچ بقرہ شروع کی گی. رب کریم آغازائی کی وی الف لام میم ذالک الکتاب لا ریب فی. داسی او ناشنا لا ریب کتاب دے چھ دے کے شک دا سراب نشتا.
कुरान करीम दर रेब न पिकड़े दा चले के शक निष्ठा रेब की निष्ठा शक की निष्ठा वरना मुर्ता बिन कुरान करीम के डीरो दाना च कुरान करीम के बशक का उनकी नहीं शक का उनकी ख्वाह हटेम के पर कुरान करीम के मुशरिकीनो शक हो यहूदों कड़ो दखपली और मेयारों द मिकदार मुनासिब शक हो नस्वाराओं कड़ो वो कुरान करीम वही याद साथई टिकदा च खलक शक कई लेकिन दा कुरान करीम आगा किताब दे चले कि फिलवाक़े और नफ्सुल अमर के शक निष्ठा दागे दलील दादे दादा से द हिदायत सो सर चश्मदा दागे दलील दादे वो दलिल मुत्तकीन देता गोरा दे द मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मजलिस के दासी सहाबा किराम तैयार करल कदा बेतासीर किताब वे उदा चकम देनो इनकलाबी किताब नवे नो दे बदासी सहाबा किराम न तैयारोल आग सहाबा किराम ओगोरा आग सहाबा किराम ओगोरा दा गई आग ज्वंद ओगोरा कुरान करीम दा गई ज्वंता इशारत कुरान करीम में इज कुंतुम आदाअन तासु टोल दुश्मनान वही दयाव बल और तासु के द मिने व द मोहब्बत आ चरता ला रुबनवा तासु दुश्मन ही दुश्मन दयाव बल गर्जी दली वही लेकिन चिकला तासु तदा कुरान करीम रागे फासबहतुम बिनिअमतिही इख्वाना दा नियामत रब्बे करीम चिकला तासु लदर करनो तासु उगर ज़ेदई पदे बांधे रुना रुना आगा इनकलाब रागे कुरान करीम वही डाला रेब दे दाद रब्बे करीम दावा दलील दागे दादे हुदल लिल मुत्तकीन दे दासे साहबे किराम तैयार कलो चागा हरियो चलेनो परेजगारा हरियो दे हिदायत सो सर चश्मदा दासियो बाग द मोहम्मद रसूलुल्लाह उलगे दासियो नाशना सिफात वाला साहबे किराम रालल चारे के दासे इनकलाब राने चिया ख्वा गई खपला दुश्मनानो औलार वर्तन व मालूमा काबा में पैदा करे जिंदीक को लावे बुत खाना से वो सिद्दीक को अहलिया लूते नबी हो काफिरा ज़ौजे फिरौन हो वे ताहिरा अबू बकर बुत खाना के पढ़ो तो लेकिन दो कुरान करीम इनकलाब रागे आगा अबू बकर दो कुरान करीम इनकलाब दे हद तरा उसको चाग दे मकाम तरसी चे इकबाल अगई ता इशारा कई खुद राह पर न दे गैरों को हादी बन गए क्या नजर थी जिसने मुर्दों को मसीहा कर दिया या ख्वा गई तखपल अलार नौ मालूमा याद बल्कि इनकलाब रावली कुरान करीम चे कलदा गई सिफात जिक्र कई नु कुरान करीम वही आगा साहब दासु युहिब्बुहुम चे दई सरा मिनाद अल्लाह आगा साहबे किराम दासु व युहिब्बुना दई मिनाद अल्लाह सरवा आगा तरफना रब करीम दा गई सरब मीना कई नो दे तरफ ना दयूम दा अल्लाह सरब मीना कई औ द मीने ब्या नक्शा जो कुरान करीम जिक्र कई नो सनाशना अंदाज के आगे ते इशारा कई मीने उगोरा वल्लजीना आमनु अशद्दु हुब्बन लिल्लाह औ द मीने आगा इनकलाब गोरा ची मान राड़ो नवागा दासी मानो उलाइका कातबा
في قلوبهم الإيمان وحبب إليكم الإيمان وزينه في قلوبكم. دا سے حد اور رسیدل آغا ایمان دومرا محبوب ہو گرزید چاغ ایمان دا سے شولا کا زڑک مکتوب ہو گرزید اور زڑکی لکل شر ہو گرزید لار پا زڑا باندیو لکل پختانوئی دا خبر ما پا زڑا لکلے دا رب کریم وی ما ایمان دا صحابہ کرام زڑکیو لکا ولے انقلاب پسر آگئے آغا دا سے انقلاب کتاب دا سے انقلابی کتاب راگئے آغا انقلابی کتاب آئی کہ دا سے یو انقلاب پیدا کہ یو طرف تا یہودو آغای نرات للشک کو قرآن کریم کے قرآن کریم وی پروانشتا دا قرآن کریم دا سلا ریب کتاب دے دا سے تاثیر والا کتاب دے چد دے منن کو تو گو رہی یو صورت کے دا سی نشتا چا ریتا دا غی شاگردان تاو دا غی موضوع دا غی مشن و منشور تا اشارہ نیشوی دا خطول قرآن دا غی لچلو لشو ما او تامنس کے سوال کو ہر یو رکات کے ویو اہدنا الصراط المستقیم اللہ کلک کی منگا پا صراط مستقیم باندے اللہ نیغلار باندے منگا کلک کے نیغلار باندے چھ منگا کلک کے نو قرآن کریم ہوئی گورے صرف دانا چھ قرآن صرف دانا چھ سنت گورے رجال القرآن در نپاتی نشے و رجال آدھا قرآنی شخصیات در نپاتی نشی صراط والذین انعمت علیہم داور پسیراڑو علماء کرام پوئی گئی صراط مستقیم مبدل منو ہو دے اور صراط والذین داتے بدل دے قرآن دے لیکن قرآن کریم پا آغا نہج باندے راو اخلا چپکم نہج باندے صحابہ کرام راغستے ہو آغا نہج راو اخلا دارنگ بقرہ گورا بقرہ چکل انسان شروع کی نو رب کریم ہوئی یاد ساتھی دالا ریب کتاب دے دلیل دا دے چلے تاثیر تو گو رہی نو دا صحابہ کرام سنگت تیار کرو دا صحابہ کرامو نقش قدم گو رہی یہودی تم گو رہی دارنگ نصرانی تم گو رہی مشرک تم گو رہی دا غیب شک وی او غیب شک کئی لیکن آغیتم مگو رہی زمان دا محمد صحابہ تو گو رہی آغا دا محمد صحابہ دا سناشنا صحابہ اللذین یؤمنون بالغیب آئی ایمان راڑی پا غیب باندے اللہ ندلی دلے جنت ندلی دلے دوزخ ندلی دلے ملائک ندلی دلے دا اللہ خبر دا سن دی اوریدلی یہود خدا اللہ کلام واوریدو لیکن بیاون دا اللہ پس ذات باندی ایمان نرانی دا اللہ خبر واوریدے لیکن ایمان نرانو دا نقش قدم دا صحابہ کرام ذکر کئی چھ قرآن تو گورا لیکن پا آغا نحج باندے و گورا چکم رون بنے جماعت دے تیار کرو دا غی عباداتو تو گورا نو دا غی قربانی تو گورا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة دا غی عباداتو تو گورا منز قائم وی او منز رائج کوی دی تو گورا نو دا غی کردار تو گورا قربانی تا سچور لا رب کریم ورکڑی دی بدن ورکڑ دے مال ورکڑ دے وقت ورکڑ دے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ ہر سراخلی او دا محمد رسول اللہ جو لئی تیرا غرزئی ہر سراخلی او دا محمد رسول اللہ مجلس تیراڑی و قربانی دا تاثیر والا کتاب دے بیا رب کریم ہوئی
دیتا گورانو پدا سنہ جو گورا آمینو کما آمن الناس نو چرت رب کریم وی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا کدی خلقو آغسی ایمان راڑو اے صحابو لکا سنگ چه تاسو ایمان راوڑے دے نو علا با ہدایت مومی دای خود دامنی چاو اللہ شتے سوک دامنی چاو دا پیغمبر لیکن نہج آغا پکار دے چکم نہج دا صحابہ کرامو کلا چه دا صحابہ کرامو نہج راو آغستا نو بیاد ہدایت لارے بدئی تکولاوشی بار کے پا خبر دا کولا رب کریم موئی فاہدا محبوبہ تاوے چد دے قوم اصلاح بسن کی گی فاہدا تالما دا ہدایت کتاب در کو دا سی دا ہدایت کتاب دے چدین خواص مستغنین دینو دین عوام مستغنین دی ہدل للمتقین قرآن کریم ویلے دے نو ہدل للناس قرآن کریم ویلے دے او دا قرآن کریم ماشاءاللہ چکلا سڑے دا قرآن کریم انداز گوری ناشنا انداز دے کل یوزائی کے رب کریم وی ما تا حکم دے چدا قرآن ورسو دنیا تا وان اتلو القرآن چرت رب کریم وی محبوب اوایا دے مخلوق تا اوحی الیہ هذا القرآن لأنذرکم به ومن بلغ ما تا دی قرآن وحید دے دا پارا شویدہ چویرون تاسو ومن بلغاو آغا طول دنیا چه چاہتا دا قرآن کریم ورسید چرتا رب کریم وی لتنذر ام القرآن ومن حولها دا قرآن کریم ما تالا دیل در کردے چه دا ام القرآن او یاروے مانا مکی والا دا خلق او یاروے نو دا غینا گیر چا پیرا طول دنیا دا داو یارے دا قرآن تا قیامہ دا رب کریم را لے گلدے صرف او صرف دا غلا چه دا انقلاب راولی او آغا انقلاب راولی چه کم انقلاب ماشاءاللہ اول وقت کے محمد عربی پدے باندے راوستے ہو رنبنی وحی کے انقلاب تا اشارہ وا او آغا انقلاب اللہ راوستا پدور دا محمد عربی صلی اللہ علیہ وسلم کے اقرأ بسم ربک اللذی خلق اولولا پنون دا خپل رب چه پیدا کری دی مخلوقات خلق الانسان من علق پیدا کردے انسان من علق دا چکی وینینا چکا وینا ذکر کئی علق نطفان ذکر کئی انقلاب تا اشارہ دا سنگا چه انقلاب دا نطفینا علق کے ترا غلدے او چکا وینا گرزے دلے دا انقلاب کرازی پدے زمانہ دے جاہلیت کے نعاب رازی پدہ قرآن کریم باندے او پیغمبر پاکلا رب کریم آسمانی ہدایت راو لے گا دکمی سلسلہ چھ رب کریم دا آغا پخوا دور دا آدم بابانا شروع کڑوا اللہ حضرت آدم علیہ السلام پیدا کر انی جاغل فی الارض خلیفہ حضرت آدم رب کریم پیدا کر ویداد ازم کے خلیفہ نظام بدے چلئی داغنا بات چه سمرا انبیاء کرام راتلل ہر یو دخپل وقت یو خلیفہ اغید آغا سیاست راغستے ہو او دخل کو سیاست کو یو خلیفہ ہو نگرانی دعویٰ دا ہر خلیفہ پار دور کی چدے نو آغا لوی علم او لوی علم اللہ ورکڑو لکہ سنچ اللہ حضرت آدم لورکڑو وعلم آدم الاسماء کلہا او دستور دادے چکل رب کریم یو خلیفہ پیدا کی نو داغی تا اشارہ کی چی داغا خلیفہ با من لکی گی وولی الامر منکم
او دغه دستور حضرت آدم سره شو چې حضرت تمام ملائکو ته حضرت آدم مسجود ګرځي او هغه مسجود الملائک شو وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا رب کریم اشارہ کولا گورے او آدمہ امام رازی ذکر کئی ډیر مودا حضرت آدم چې کله جنت نه راغی وګرځید لیکن سرد دینا چې د تمام انسانیت عقل الله حضرت آدم کې خو دیو تمام باوا لیکن باوجود دا غینا حضرت آدم چې دی الله په عقل باندې رضا نکو زکه خو رب کریم وی فتلقا آدم من ربه کلمات فتاب علیه چې څنګه حضرت آدم تا تلقی کړي دا د الله رب العزت نا نو دا اشاره ده دیتا چې ګوره یاد ساته هو آدم چې څنګه تا رب کریم کلمات بولیو نو دارنګې پاغه تا باندې مهرباني رب کریم کړي نو دارنګې اسمان نه نظام راځي نظام بد زمکی نه نظام با آسمانی فاما یاتینکم منی هدى دا نظام با آسمانی رازی دے نظام کے با نظام وضعی دے نظام کے با نظام ارضی دا قطعا دے لر دخلنی آغا نظام راتا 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 او دا آغا نظام اخیری کتاب چراغ نو دا محمد عربی صلی اللہ علیہ وسلم کتابو او آغا کتاب تا قیامت رب کریم دا ہدایت سر چشمو گرزولا او داغے رنبنی شاگردان اللہ ابو بکر صدیق نو آغا عمر او دارنگے صحابہ کرامو چھ رب کریم داغے دلیل کے پیش کئی خلقو تا چھ گوڑے اے خلقا دا سلارے کتاب دے چھ دے اصحاب محمد تیار کری دی دلیل کے پیش کئی آمینو کما آمن الناس فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا دا قرآن کریم دا انقلابی کتاب دے چھ آغا دا ظلم او دا جہل چھ کمیو دورو اعلی پترت من الرسل چھو اعلی پترت من الرسل دور کے چاہ دا جہل تیارے وے او ہر یو دا جہالت پیو کند کے پروتو یو طرف تا سودو نو بل طرف تا رشوتو یو طرف تا انبیاء کرام دا اللہ سرا برخیدار گرزول شروع نو بل طرف تا ملائک دا اللہ سرا برخیدار گرزول شروع نو یو طرف تا کچا زنانو سرا ظلم کون بل طرف تے غیلو کمرہ نہیں ورکڑوے نو کہ یو طرف تا اللہ یو قسم زناوا پا یہودو کے نو بل طرف تا نسواراو کے بل قسم زنا شوروا لوا تطعامو زکف واللہ قوانین را لیگی واللاتی یاتین الفاحشہ نو واللزانی یاتیانیا منکم فآزوہما بچی وجل کے دل نو زامن وجل کے دل نو لڑام وجل کے دے لڑو باندے غیرتو چدا بسبا ما کر سڑے رشتے لرازی نو کہ یو طرف تا دا جہالتو نو بل طرف تا دا جہالتو امام رازی کبیر کی لکی کل چبا جنہی پیدا شوا نو دام جہالت باغ دور کیو چہ غیبوے ہنی اللہ کننا فجا مال ڈیرہ ان کی دی مبارک شاہ جنہی تبا خوشحال دلم دا جہالتمو چا جوندی خفولانو چا خوشحال دل بیا چی بلو یشوا لکہ زمان ستا دستور کی خلق ہوئی کہ من انشاءاللہ یو دودرے پلین کو چولاڑی دی خرسی ہے دادا آغا زمانی دا جاہلیت یو دستورو یو ظلمو آغا دور کے اللہ ایزو کنتم آدھا دشمنی لیکن آغا دور کے محمد عربی چغوولا قرآن راواغستا کل حقوق ذکر کئی دراغی نو کل حقوق ذکر کئی دراغیت نو کل حق ذکر کئی دا خزے نو کل حق ذکر کئی دا خاون نو کل
انفرادن لگیا دے نو ارتقاء طبعی راشی و برا باندے لڑشی علکہ تاسو دوشوی تدبیر المنزل تراشی دا کور احکامات ذکر کئی بقرہ او نساء دا غینا ڈک پرات دی نو کل لارشی نو ترقیو کی ارتقاء طبعی راشی لارشی پا برا باندے اور ذکر کی سیاست مدنیہ او پارے کے داسے او ناشنا دستور راولیگی لکمائی دو گورا وا محمد عربی فیصلہ دا اللہ پا کتاب کوا ما ان توراتم دسمانی کتاب دادا ملکونو فیصلے لرا لے گلو پدیبان بھی آئے کرام فیصلے کو لے یحکم بها النبیون الذين أسلموا للذين هادوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله ما انجیلوں فیصلے لرانے گلو چپ دے باندے با دا ملک نظام چلی گی وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنجِيلِ بِمَا انزل اللہ فیہ نگور اے محبوب ما تعالی ردا قرآن کریم دیل در کر دے لتحکم بین الناس بما اراک اللہ دغلا میں در کر دے چه سندر تا اللہ خودنا کردے دا پدے نظام باندے با پدے قانون باندے با آغا سے فیصلے کوئے لیکن یاد ساتا تورات و انجیل خود بنی اسرائیلو او دا قومونو دا پارو لیکن ستا کتاب دیو قوم دا پارا ندے ستا دا کتاب نباد بل کتاب راتلو والا نشتے ستا نباد بل پیغمبر راتلو والا نشتے فبی ای حدیث بعد اللہ و آیاته یؤمنون فبأي حدیث بعده یؤمنون تدینا بعد بدئی پکمیو کتاب ایمان راڑی تدینا بعد خبل کتاب نشتا دا کتاب خو آغا کتاب دے چه دا دا قیامت پورے سمرا انبیاء کرام سمرا مخلوق رازی نتا قیامت پورے دا ٹولو یو پیغمبر ندا غید دا غیو کتاب لِأُنزِرَكُمْ بِهِ وَمَنْ بَلَغْ لِتُنزِرَ أُمَّ الْقُرَى وَمَنْ حَوْلَهَا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جميعا دا پیغمبر تمام انسانانو تا پیغمبر دا کتاب تمامی دنیا تا کتاب کا پیغمبر خاتم الانبیاء دے نو بریاد ساتی دا کتاب خاتم الکتب دے دا دینا بعد بل پیغمبر نرازی نو بل کتاب نرازی دا دستور کتاب دے دا نظام کتاب دے دا صرف دا مولا کتاب نو دا صرف دا طالب کتاب نو دا صرف دا مدرسی کتاب نو یاد ساتی ننچ زما او ستا پا دے ملک کے کم ظلم شورو دے او دا یو صرف نن نا چه دا کم رزنا دا ملک جوڑ شوے دے دا آغا رزنا دا اللہ دا نظام خلاف روان دے ذکر دا اللہ دا نظام چه خلاف روان شو نو خلق پاکی زلیلہ و رسوا کی چاپ یو صورت زلیلہ و رسوا کرو سو کوئی انقلاب سوشلسٹ انقلاب اسمانی تعلیم پاتے دے نو سوک با دغ چغا دا مجوسی مزدک سنوی شروع کی روٹی کپڑا مکان نو سوک براشی نو انصاف پدا تکی او سوک براشی بل سبدا تکی سوک برات اسلام را مخی تکی لیکن در حقیقت
ټول د الله نظام شاته غورځولی دی او چې تر څو پورې د الله نظام هغې ته چې الله سنی اچولی ذلت به رس تر ورځې سیوا کېږي خیر راځي نه خیرکم من تعلم القرآن وعلمه بهترین خلق هغه خوش نصیب دي چې یا د قرآن استادان او یا د قرآن شاگردان دي بهترین مخلوق او بهترین سرمایه و خیر مما یجمعون هغه دغه کتاب دی او د هغې مراکز د هغې چې کوم دی نو فیکټرۍ هغه دا مدارس دي چې په دې مدارسو کې دا علما تیاریږي علیکم انفسکم لا یضرکم من ضل اذا اهتدیتم کله چې تاسو ځانونه په بیان ونیسل نو بیا به تاسو لره چې بیان کیږي بیا ضرر نه نو بیان دغه علما کوي انقلاب دی راولي د پیغمبر پاک وارثان دې مدرسو کې عفت ښودلی کیږي حیا ښودلی کیږي نظام ښودلی کیږي قوانین ښودلی کیږي د شریعت نظام الیوم اکملت لکم دینکم قرآن کامل دی او د شریعت نظام د هغې نه علاوه بل نظام قبول نه دی ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه او که چرې ګورې نو دین اسلام ہی اللہ تا مقبول و مرضی دی ان الدین عند اللہ الاسلام بغیر د اسلام نبل دین اللہ تا خود نه دی ذکر رب کریم وی ومن احسن من اللہ قیلا ومن احسن من اللہ حکما ومن احسن قولا ممن دعا الى اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین ادخلوا في السلم کافا شرع لکم من الدین ودغت چغی قرآن کریم اوالے او خلق لگیا دے علماء کرام ہر منادی لگیا دے سمعنا منادی ینادی للایمان دا محمد عربی دستورو دا صحابہ کرام دستورو مشنو منشورو رب کریم دا محمد عربی صحابہ اولا آغا ڈیوٹی ورکڑا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم پیغمبر لاړ دنیا نا خلفاء پاتشو خلفاء صحابه کرامو او آغا خلفاء بیا علماء کرام ورثا وګرځیدل دغه چغه رسي دنیا تا چې دا نظام را واخلي زما عزت مندو د برطانیې او د امریکې غلامۍ کې خیر نشتا و زما استاد ذہن غلام شوه دے تا جو نا خوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا ضمیر منگنن دا اللہ کتاب شاتا غرزول دے او دغه وجدا چې ذلیل او رسوایو او یوبا الله دې مونږه تاسو کې یو سوچ پیدا کی چې دا ذلت شاته وغورځو دا رسوایی وغورځو د الله کتاب را واخلو کله چې صحابه کرام دا کتاب راغستو نو صحابه کرام ته نه حیوانات رکاوټ ګرځیدل او نه چې کوم دنو انسان او رکاوټ ګرځیدل شو هغه ټول خادمانو من کان برسول الله نسبته تحفظه الاسود وتأتيه الصعبان اللہ دی من دا غی پا نقش قدم روان کی اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین